እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትከም ይኹን ቅዱሳን ከመ ያለኹም ሻሎም በስም ኢየሱስ ክርስቶስ መደብና ንጅምራለና አሜን ኦ ፕሬይስ ጋድ ክብርን እግዚአብሔር ይኹን እቲ አብ ጽባሕ ሓደ ዳዊት ከምዚሉ እቲ ኩሉ ሻ አብ ጽባሕ ዘንቀሐና አምላኽ ነእዳወይ ሰልፊ ነጻብዕቲ ኩናት ዝመሃራ አምላኽ ዋላ ተደቀስኩስ ሕልና ይምህረንሉ እዩ ቲ አብ ጽባሕ ደንቀሐና ደደወል ድገበር ደተሰኣና ዘሎ እግዚአብሔር ሽሙ ይባርኽ ምትሳእ ምብርታዕ ምሕያል በቓል ኣምላኽ ጥራይ ድኸውን ሎም መዓልቲ ንሪኦ እምነተይ ከመይ ገይራ ብሓይሊ ዝሰርሕ ናልባት ገለገለ ሰባት ፍሉይ እምነት ኣብ ገለ ሰባት ሒደት እምነት ካብ ገለገለ ሰባት ዘሎ ይመስሎም ኣለው ወይ ገለገለ እውን ዓባይን ንእሽተይን እምነት እንዳበለ ጎይታ የሱስ ስለዝዛርብ ዝነበረ ቅድሚ ትንሳኤኡ ኦሆ ዓባይ እምነት ዘላቶም ኣለው ንእሽተይ እምነት ከዓ ዘላቶም ኣለው ዝብሉ ኣለው ሎም መዓልቲ እምነትኩም ብሓይሊ ትሰርሓሉ ኣርባዕቲ ፅሩይ መገዲ ክንርኢ ኢና ቁፅሪ ሓደ እምነት ከም ዘለካ ምፍላጥ ናይ ሃዋርያት ዓብ ፀገም እምነት ወስኸና ነይሩ ገለገለ ሰባት ዓባይ እምነት ንምጥራይ ኣብ ዘይከድዎ ቦታን ዘይፅልይዎ ዓይነት ፀሎትካ የለ መጀመርያ ክነረጋግፅ ዘለና እምነት ክክሰርሕቲ ኮይና እምነት ከም ዘለካ ምፍላጥ ሓደ ሰብ ክምገብ ተዳኣ ኮይኑ እሞ 100 ቅርሺ ኣብ ጅቡኡ እንድሕር ኣላ መጀመርያ ድፈልጣርያ ላይ ዝገብራ 100 ቅርሺ ከም ዘለቶ ፈሊጡ ዩ ንቀሳቀስ 100 ቅርሺ ከም ዘይብሉ ርእሱ ተሓሲቡ ናብ ሬስቶራንት ኣትንዩ ናብ ዕድጊ ከይድንዩ ናብ ተፋለየ ድኳን ክኸይካ ይክእልኒ ከም ዘይብሉ ይፈልጥ ከለዎ እውን ከም ዘይብሉ ተረድኦኹም እዩ ብጥሜት ይድሓልፍ ናብ ምግብን ናብ ሬስቶራንትን ምግቢ ምዕዳግን ዝኸይድ ከም ዘለዎ ተፈሊጡ እዩ እምነትኩም ክሰርሕ ተደ ኮይና ከም ዘላትኩም ሳ ፍለጡ መጀመርያ ኖርማሊ ብዛዕባ እዚኣ 5 ጥቕሰበኩም ሮሚ 12 ፍቕዲ 3 ይሁዳ 1:3 ገላትያ 5:22 ካልኣይ ጢሞቴዎስ 1:4 ክሳብ 7 ገላትያ 2:20 ኣብዘን 5 እንተሪኢኹምን ሕፅር ብዝበለ እምነት ከም ዘለኩም ኣብ ውሽጡኹም ዝዛረብ ኤፌሶን 2:8:9 ብእምነት ብፀጋኢኹም ዝድሓንኩም እዚ ከዓ ውበት ኣምላኽ ካባኻትኩም ኣይኮን ጊፍት እዩ ስለዚ እንተኮይኑ ጊፍት ሂብና ኢየሱስ ክርስቶስ ተዳኢልና ክስቀል ክመውት ክትስእ ከሉ ኣይረኣናዮን ዘይረኣናዮ ዘበለ ዘይሰማዕናዮ ዘይነበርናዮ ክንቅበሎ መታን ተቐብለና ክእለት ይብና ተኽእለታያ እምነት ኣይክርመኩምን እዚ እምነት ኣለካ ንዓኻ ማለት እንድያው እምነት ብእምነቱ ናይ የሱስ ክርስቶስ ዓይነት እምነት ኣጋንንቲ ዘውፅ ሕሙማት ዝፍውስ ኩሉ ክርስቶስ ዝገብሮ 5,000 ሰባት ክምገቡ ዝገብር 4,000 ሰባት ክምገቡ ዝገብር ማይና ወይኒ ዝቕይር እዚ ዓይነት እምነት ኣብ ውሽጡኹም ኣሎ ኣይክርመኩምን እዚ ዓይነት ሓይሊ ኣብ ውሽጡኹም ኣሎ ጀምርያ ኣኽራን ዘንቀጥቅጥ እምነት ኣብ ውሽጢ ኣልየድካ እመን ሃዋራ ድጋገይዎ ነብሩ እምነት እባወስኸና ኢሎም ፅልዩ ስጋዕ ሕጂ እምነት ሃበና ኢሎም ፅልዩ ሰባት ኣለው ናይ ክስቶ እምነት ንበይን እዩ ዓበይት ናይ እግዚኣብሔር ሰባት ኣብ ዝርእሱ ብምድርዳር ናይ በዓል ክስቶኩ ናተይ ንእሽትያ ተዓቢ ኣደላ ዝብሉ ኣለው ኖኖኖ ማዕረ ካልኣይ ጴጥሮስ 1:3 ማዕረ ዓይነት እምነት ተዋሂባት ናይ ጴጥሮስ እዚ ኣፍለጥዋ ቁፅሪ 2 እምነትካ ብሓይሊ ዝስርሓሉ መገዲ ምስማዕካ ከመይ ለበል ኣሎ እዩ ክንደይ ዝሰማዕ ኣለካ እዩ ንኣብነት ነግረኩም ኣነ ኣብዚ ለንቂ ነደጋጠመ ንኣብነት ኣሜሪካዊ ፀሊም መይቱ ንኣብነት የድለኩም ዘለኹ ኣብ ተፈላለዩ ነገር ገለጋጠ ተራእዩ ቪድዮ ሕልፍ ኢልናዮ ክስማዕ ጀሚሩ ተራእዩ እንደገና ቪድዮ ሕልፍ ኢልናዮ ክስማዕ ጀሚሩ ተራእዩ ቪድዮ ክስማዕ ጀሚሩ ናብ ኣውሮጳ ሊሕሙት ሰላማዊ ሰፊ ናብ ብዙሕ ኣውሮጳታት ከተማታት ኣብ 75 ከተማታት ናይ ኣሜሪካ ኦኦ ሕጂ ቴንሽን ጌርና ተደጋጋሚ ስለተሰምዐ ክንኣምኖን ክንቅበሉን ክኢልና ሓደ ነገር ክነግረኩም ሓደ ሰብ ብገለ ነገር ይሕመ ሓንሳ ኦኬ ክንተሳ ሕመ ተደጋጋሚ እሞ ሰባት እንዳበዝሑ እሞ ሓበሬታ እንዳበዝሐ እቲ ነገር እንዳተጋውሐ ተመፂ ዋላ ተሓሶት ይድእመን እንተኮይኑ ትልካ ተደጋጋሚ ካብ ምስማዕ ስለዚ ማኦ ወይ ቻይናውያን እንታይ ይብሉ ናቶም ሲስተም ሓደ ንሓሶት ደጋግማ እሞ መጨረሻ ሓቂ ቀየር ዓይነት እዩ እቲ ናይ ውትድርና ስልቲ ትጥቀምሉ ስለዚ ኣብ ሃገርካ ሓንቲ ቴሌቭዥን ጥራይ ግበር ተደጋጋሚ ደልዮ ነገር ብኣ ተዛርብ ክቕበሉ ከ እዛ ዓይነቱ ማለት እዩ እዚ ብዓድና ሓሶት ተደጋጊሚ ሓቂ ትመስል ዝብልዎ ማለት ናብ ኢኹም መፃኩ እምነትኩም ከመይ ገይራ ሓያል ትኸውን መሲልኩም ብዛዕባ እታ ክትኣምንዋ ዘለኹም ነገር ተደጋጊምኩም ስምዕዋ ሮሚ 10:17 እምነት ካብ ምንታያት መፂሉዋ ካብ ምስማዕ ትድስማዕ ቃል ክርስቶስ እዩ ንሰይጣን ኮነ ንሰይጣን ደምፆ ጥርጥር ፍርሒ ሕማም ድናስ ይኹሉ ንኽትኣምን ተደጋጋሚ ክሰምዖ ኣለካ እግዚኣብሔር ዝበሎ በረኸትን ለውጥን ዕቤትን ክሰምዕ ከዓ ተኣምን ከዓ ተደጋጋሚ ክሰምዖ ኣለካ
faith comes to the law by hearing and hearing the word of God. تدقققمي نزيو سيطان كاب قالنا نهضر حقك معناتو متن سمعكم وتقال متن ذنبكم وتقال من باب مسمع تزخونه ليفت اب تقبريكم يس كتلهم زلقت كحديكم سلازي سيطان كاب قال املاخ رؤسهم عليو اب دراما اب كوميدي اب زينه اب زته ام زنح الفمو امنتكم من دار اخو ماش نعو امينكم افرح الرعد انتاتو تداكا قام نتخط امنا دلخ املاخ مسيلد يلو اندي خطر طر زلخ او مسخاخم زلو زطريا قالام سيخ بزعب انت تداكا امببن سقاي دسقاي كارلو تفويسكم زبل قال امبيفا تداكا نا نورمال نا ابنت نخلو حاحمش طقس ندهبكو خيري حاحمش نغير كم صالكم قدامي املاخ مسيلندو مسخا زي لخو اندي سمعك او ماتيوس 28 كاب 28 كساب 30 دلوم زل علم سخا مخانو حزو قدامي بيتروس حدا حمشت سعمل ساعات ود املخ بحيل املخ تحلنا دولدلنا حزو ابراوان عسس لست حمشت احد قد كان كتع الشاك بلا كان يزبل قال حزو مكبب واتكل مزمر حمشت عسرت كلت مزمر حمشت دا ما قرش هذا لا فانا عسرت خلت خابت لي تقاقي نهزو كم بوالتا بصق يخبو دبل حزو حمشاين ما قرشان كريستوس يوسف ابز عالم كله وانجيل يوحنا 10:23 كاب كفوق كتحلو مصلي الله خدو حزو دك املخ زيف قرك اخوي نغسم معك ادلو رومي حموشت حموشت فقره املخ بلبنا عارف الله دبل حزو قدام يوحنس 3:16 املخ كم زيف قرك تزارو حزو حزو قدام يوحنس 3 كاب 1:3 حزو افيسون 3 كاب 1:4 عباي فقره دبل حزو حزو زقالسي يا وانجيل يوحنس 10:16 مجرش 17 هو نبوس زيف قركم مو تبل قال حزو سو افكركم دبل قال هذاك قام دساقي كانتاي حمام كم زقت لك بحمام كتوقع ياخذ الفرحه ديوه قدامي بيتروس كلت 14 بسمبرات قصر حي خنز بالقال حزو تنبيت اساس 5:34 حموشين سقينا انا بنص صعنو زبل حزو ما توشو مون 10:17 سقينا حمامنا ناو صعنو زبل حزو انا اغزابير املخ فواسخه املخ يدبل زقت 10 حموشه 26 حزو حزو مزمور تيسع انا حدن كاب حارس كاع شوعته سقاب دنكان كحمامه بخاي بصحني زبل حزو كم ذا امسلو بوزحالو بايبل سكول اوتو دبلكون خبيته مار سلازي نابي خمس دلي امنتكم تعبي الله ما قد قصر حدن قال املاك تفوتو خلخ كتم بو خلايك كتسالا سلو خلخ قدس ميديتيت لبخايد لعال تاومني از غبرك حنتسب وي حدسب صريفك حليف وي دما اناشك حليف وي دما بغريت عين ريك حليف ويكا دبل قنقا تزاري بك دبل قنقا مالتي كمزي كيس تبع القرص حلف لك سمع سباس مع سباره برتلكم حتى تحدث خمس بلات ندا وانت تدا خمس حتى خمس اختو لبي ادلي اها دلع علو مس 30 نقال املاخ شمدت جابلكم حلفتلكم وتعشوا يخون كمزا قال نسيتي ترسوا يخون كمان تايدا تاي مالتي زعما يزرب نعبنت قدام يونس 4:4 كتب عالم دلو ابا يزل بلص تي مالتي قال قرنص 4:7 ما لي يزي يقول حيل املاك ابا خلو تي مالتي افيسن 1:19:21 حلف زلو حيل املاك ابا خمانو تي مالتي قدام يونس 3:10 قبات كاب تقدس لك كل تفوتو يخم تي مالتي قدام يونس 3:27 تقبيكم يخم تي مالتي قدام يونس 5:4 علمنا سعره امنتنا ادل تي مالتي قولوسي 1:27 تسفى خبري كريستوس يس اوش تخمي انتي مالتي ايو تاي مالت ايو افيسون كل تعسرته قدام كن مالالسو الاملاخ زدالو ويزبل تاي مالت ايو كلا يقرص حموش 10:7 بكريستوس زلو حدش فطرته تاي مالت ايو قدام بيتروس كل تشعته نسخاتهم غنا حريات اقح لمنجست كهنات نكستات فليد بال يونيك جينيريشن انتي مالت ايو افيسون كل تعسر محضر املاك تكون تهنو صلخهم انتي مالت ايو ماتيوس حموش 10:14 حموش برهان عالميهم انتي مالت ايو فيليب خلت 10:4 ابره انتي مالت ايو قدام قرنطس 1:1 تقدسكم يخم تاي مالت ايو قدام قرنطس 6:10 تقدسكم صديقكم اوه تاريخكم يخم تاي مالت ايو قدام قرنطس 1:30:31 دحنتن مقدسن صدقن قدسنان كوينولكم يو تاي مالت يو نو كمز ندابولكم اسلاسلو اكما دون بي ليزي اسلاسلو اكما سعو فقد يوتيوب كتريتو علو تاتيز يو نو غلغلهم غزيهم تاي وزدلكم نتا حدا خطريو نتا حدا خط يا اغزابيك نغرا كاتيل كوم يكونني منجد حنتيا علامه حنتيا تارجت كا حنتيا اشن كويدو ابزيح كا مجد كلت مجد خمان يسلطوني لك عشان كو 4 حموشه مجد تتقيمك كلت حمانه كان عكاني بخلو فوق حسابته مهركم اصلا سلو
أقوم أسعوه السوقكم كتركوا بيخ مديتيتي تجزيخوا ما يتباخنوا سالساي منفسه ومصحفت أينا منفسه ومصحفت جن نؤمنتكم ليفت أب تكبر كلايت ما تسكلت عصرت حمش لكم يس ليفت أب تكبر رابع أي ما ترشى بقان قطات صلي خلهم كات يهودا حدا عسرة بقان قطات ندا صلي خلهم أمنتكم دهنتكم أمنتكم دبرتعكم بتن بقان قط صلي خلهم أمنتكم ليفت أب يزكبر ثم بقان قريت صلي خل بأمره ندا صلي خلهم مزامراتكم أتقكم مالتي للدحرية ولسك بيسوس أخران زن قط قط أمنت علني حمام زفوس أمنت علني كم برصبر أمنت علني يلا أعلو الله تبارخ اللهي ندبتنا دحر حبريتا خلقت سليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لومو معالتي انريو ناك زيابير حساب مل اختمد حانس لزخوني نخول سو كتب صحوة دليا اللخ كنت أدق انتاي كنقبرا لنا زبليو بمسرطو كنفولتون كردون زقبان حكي كلتا عينة صدقي دولو رومي عسرى معراف كاب حدق سا أربعتن فيليبي سالسا معراف كاب حموشتخ ساب عسرتن تقميتنا اللواتن صدقتين قدامي عينة صدقي ناي سب صدقي بحال سب زقورو صدقي جيرو زوم صو صدقي كال اي عينة صدقه املاخ ناتو صدقو خينا انكايلو زباكا صدقي بهياب ملكيح امبار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتوانا تخل املاخ ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قدما املاخ فنفون يلو تزاريبو وي موزاني املاخ صدق ترى ابقد ما املاخ تر اينا خاب كنت بخمي كنقبلا قالشو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو سب مخان هيمانو تكام خبر عتقت كم حز هيمانو تكاسي ذات صدق زي ايتوه بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خو امنتن هيمانو تنجن ابقد ما املح صدق هو بن ايكلني قالو اوتنا بتفعل بيت امنت هيمانو دلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسه معرف كاب حدا 16 ني هيمانو مراحي ناي مصحف قدس ممهر نابيوس مصنتا الو يسوع كرستوس كام ماين كان منفس انتري توليدك بزي حسك يا دلخا منقص سماك تقاطو اي تخلني كتري اي تخلك تقاطو اي تخلني سنبيدو قال اي نتبي صبق انت قبركو تبلو سبات صبق انت قبركو نبل سبات صبق سنة اي تقباري او كنو املاك قبلو او ني املاك صدقهو بناقنا اي كإلني قبرها وارات اسرا يمعراكاب حاد اخصى اربعة حاد كارنيولو شموس قباري سنة اي نيري لمسح كبس ندخاتاتي موسوط نيري لو املاخ تتغبر نغير تقبلوه من قص سماك توصل لذيك الجن وانجيل كنغراكا بيتروس با تصوعكا وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبل ليدو قدسان ثالثاي نطبي اب سلطان سلازلنا ابناي بيت تمرت خونا اب صراحه خونا اب صراحه علم خونا خل اب حيوانات او سلطان خونا اب سلطان مهلاونا نتاني املاخ صدق ايهوبنا من قص املاخ ايتونا ازد بالكم غبره وارد 10 براكه 14 او قرنيلوس با سلطان نيرو يزبلك جن منجست أملاك كأبتني أملاك صدق قبلك أي تخاله روماو سباعك أمات وش من عبارة فرشدش قال لك روماو سباع نيوست ديك قبلنا وسماك أتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتوخ أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرخ أرواس توات قبر خلخون أب زحت أرهيوت منجست سماك أتوكرني أملاك صدق هو بكاجنا كدني ماركوس عسرى معرف رأيو خب حموشة جميركم تهابتام سباي كل دخاتا الشيط كاسا عبن سولو اندى حزان خدا يزولوكم يسوس دحرق تزاربا رأيو اب هابتوم زو كولو قنزب زلووم هابتك هابتي كون انتا تسالي ادلو اب قنزبوم زو كولو خمزد خدا سباي منقستا املاح كم زيقاتو نقروكم اللو خلو قدسان حموشاي نتبي حموشاي نتبي انو بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو عچ اودي قلناس كيتوانا خلي من قسم ماين دبل نو مصحح قدس وانجيل يوحناس حمشي معراف شاد شام معراف تاع يدبل كزارو كله بجلصي ود زلوو حيوت اللهو وانجيل يوحناس 336 ود زي بولو جن قطع املاح ابل علي نبر نبر ني حيوت كتو ايري اني وانجيل يوحناس حمشي 24 تنكس 25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم حيوت اللهو تدي سمعني علي سمع بذل اخن اذا امن عايز الالم يوت علاته
دحر تزاربا زاربا قوي تيس كرسوس اتي ود املاخ سلازي امنا قندرو تفريد ولو وانجيلو خان سلسته كو عصر تحمشة سبع عصر شوعته بود زي امنا حجي تفريد ولو حدا معالتي كونه ابزو خلوسي تعدلت النو زبالس ابزو خلو تفريد ولو معدلالو ودو اوه خمسة فرزي انا تاخوتس سلازو قدوسان تاين بلالنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبالكم بملؤكم ني املاخ عينة صدق دا خمي كرنهن كبالان خيل استوع لتاي لكم عنتوي تقدامي سريح كاتم تايا موزوم تصارك انا دبهالو خدا تصبو موزوم دصارك سنا يز غبر خ تصبو كاب سب نسب تودا دير تحدي حي شخون سلازي ما تصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تو غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصما بزي قرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنتق لكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او اوغتك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اطخم زي كل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه مني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريت يكونتن لك برهانات بمول زند ميقند را اخوانا قدمي صحت ايكونن يعني تجزي أبير حتى أتنم رأي صريحتين أين أي سب أين أي سب كوينا أين أي سنة تجيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المهم تهدا أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خدا غمي كن كبلا زي أدولكم يسوس وانجلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتواد دخل سب بس نقولكم بقولوا كأتواد دخل سب يلاني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متصعرو انتاي نغبر نصعر منغست سماي كتاطو انتاي كتغبرو تصعرو صرك املاك كتقبلو غط املاك كتريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باي نوع مجمره انا خعرفكم سلازي غبره حوارات 4 10 تخلته بوو كن دحن انخال اب تحت سماي نخال اي توهبن مو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي صدق حبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخريو خلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبلك كزبله هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نابلب خخت مصيا سماينات كخون ابيناي بوت حليخوم اذ زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا معتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زام عاد زي اخ ذكروا هي وذرخكم لا معلت خينا خذكر الدلع كم زولو غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزي استذهب كاني انا حطياتنيه يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانه داغم توليد حتى فطرت كوينه بسم يسوس امين زغبر كازب املاح يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بكل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنم لهو انا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاصاتات لو مشات كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بامنت كي زاربون بامنت كي غبرون بامنت كي سرحون نقدميت كي كدون زحز سيطان زدالو وصمت فرحات زبحات ايو سلام لاخ مسرتكن
نفرحات نجزار اسمال سألوه اكزي ابير نخل مكرا موت سأسل ازلوه فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوه كاين ناكا نو صلاتو الكتن اب قمتو اتو نقدميت كي تخيط ما اسرت دقبر فلاتايو كاب سيطان زدالو واتمد ناي فرحات قل هزب املاح نت ازوه تقولو مقدي اللوه متحق زارب كلهم قدام يوهانس اربعة عشر شمونته فرحات سقايت رايدو متسئلو ناسا ايزم بركايو كتاب فقر فتسمت قنا نفرحات او تيات بارورو مالت فتسمت الملئت اني املاح فقر تردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا امن انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل انبر بحلو تاريخو اي تحزن كلاي نكريستيانات عطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني خمس نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصح تزارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتس داي سبات افتخاري خوني حدا حدا جيون سبات ممهران لكيمو ويد ما نغزار سا امرخا تورمنت دا غبره ز ساقيكا هوينو يخون نكايو مصحف كزارو كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كونن يبلو مكن مبالو حواري باولوس اب روميشو اتسن 4 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ابرم شوم انت حدقن منفس قدس مسي خمزيلو نتم هيوتم اب كريستوس تصورت كونني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاخاتكم من قبل حنس ابو سلو تخننا رومي شوم انت قاب حارس قع سلسته ام مسقل كابنا مصح قدس بمسقال سغو حلفو بمهاب ها نحات يتبعلو كونين وي كريستوس ابقن ما املاح سلا زرايلكا كريلكا خلنات كامستيا وي اغزابير املاح نعاخازي كون قدمو شمكا شمكا تصوا خلو كريستوس سلا زراي اي تخنن نخا حسكا يزل غايوت نات كاي كونن مويتو نات كايوت مخنيات حات يات مي ادم نا كريستوس يوصل زوننكا اي تخنن نخا علي سمع بتز لاخن زامن نا يزل عالم يوت اللهتو كم موت ناب يوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بالكا دم يسوع ار ايو يسوع كريستوس ما فري بولو وغن املاح كوينو وغن شيطان وغسف كوينو امرو هاندا متخسكا دمت انفس كنز بولو اي كوننني كريستوس ترى الي بولو حدا نغير تردا مصحك زارب كله تميت سياس 40 سنه سنه 20 حموشن انا ايه سلا رسيله غبن كاز خول دحر حجي اي ذكروني املاح هل سقريت هذا حدد كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطراي ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي ام املاح بين حق اني خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخ متسؤ سلامنا اخاتكم ثاني ساي لكريستيانات سيطان نموغا تتقملو فلاطا ازي دسحق ابز حلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم اب قال اول منافت مجمر حدش يخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نخرستيانات حمش شيميبوم نقال يوم اغان انت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم نايزر منفس على الكمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخابه فصم يا املاك تكون اي تخلي خان منتا يستحسبيلو يساق يوم كلا قراكم زفطره 4 تخاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كاب انداد كوان وي كاب اندا ادغي عدي كاتوم صو دلي خاتوم صي كونن ابزا ودقت علم سلا زلهها ناي قدني حساب كمصاكا كحمبس وعلو ماي كيتنكفن وصي كبل زخل سب كم زيله كم زيله لك ناي قدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صو زي كونن حساب زور ورك اب شيطاني كن ايو واتي كول ابراهيم حد تعته صدق فتحها عمطا صلاكا لذلك زي ابير حلف ابو صدقه بزيت حغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتياتكا يفلطو دمرو صدق خمس هونه انتي مريضكا تزارب انت جبرنبر انت حساب مصيكا حاتيات اي كونن اعدك كاين
زبطرت أربعة قب حدس كأربعة قايل حساب مجيون عبيل قتله أملاح تزاربه إذا حساب زي عيلوه هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كم يجيرا قنا قنا سوات حساب كابي وتم كأني تقوملو سلس تودق مردعت الله بالسميس بالسميس كولي وعلو أي كون يخل مو أي كيد نيو حقيس لزخونة كم على سكاي كلاي قنا قنا ساينس عالم ودي سب كاب عرف كت كله 7% حماق إذا حساب زملو خبيهم كلاي كابز قرب كم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر خدنا بريخة حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كنت كيد تاري يكون يلن ازاو دقت عالمي خاد اللخا كما يركا سعر اتيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر اللخا مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقل لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلك سلي خادي فس سعر بعد سعد زور دم سلزلو نعوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم بحسابن أمم بعردن دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله خلا كورنتوس عسرة معرف أدر بعتن حمشن مسفلتت أملاك تتعرى لعب زبالة حيل خلو نما إزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد عردي نفرسل له إنا أي بلا له حد عرد له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كلي تسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح له مجدي كداماي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناكو ما سأكيم سمت أخا عرد خي تسرحه غلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسه اللي إنايلو كريستوس تعزيزو ذهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرزخاب هيوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلاتات الله يسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت بمقبار نابنت سوات بغلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزي سألخو سلزي شامكو سلزي قلقلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس أسر تحو مشغب حدس أسالة سانكتر رأيو أبقزان يرندي نوي حامتا قل قلت كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قل قل يوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حتي أتيني أكون كن كم كالو أتكاي كن كن كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كاتسلك إيه دبها البرخت وش إنا نفوتها قل قل سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتها نوح بمثل لهم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا أتكاء سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتها سلزيت قبركو سلزيت قل قلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقبا هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كاتاي تبارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته قلاتي سلستة عصر سلستة عصر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوسيو تشكي مونا بيود كدمتة أقوم ساعات خطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيود كدمتة برخت يل جن أينتصم أينتصل قط أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أملك زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا نرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هزف تريلن تديكون كرستوس نفوت يتسألني بلادنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لهم إملكتنا ده أوى ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد يشكوينه أن قايدون عمد كل تعمد دحرى سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تقسم عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدم يدل على عصب عوض بخريستوس يسوس يقول له زخدل دل ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروه بدل أب كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو تحسب كايو زقبر كايو زودا كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو غني ابو امره حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زقبا حقي نايت مال بزي حدا ذكرك
تديت مرعوا نيركن عآ تديت مرعويو نيركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا أبز بيزنس تديت جمرو نيركا أبز بيت خسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عي نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كه جيجات تعسحب أنت يتحب أتزبل أبز النامس أكسر أكايت في قدرلو أب كد ما يزلو يا عبي دحر يزلو نحدك وقول الله خبلو أجو شادو شاي أزي بزجر مجدي كريستيانات كساعة تخوفو لتكمل مجدي حلم مفرر أحزل لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي بخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميتوس حدا خار بعد تقصع شو عت أملاك منفس تبعتن فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلا زجدت زبله تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب جواه هون خاطس مستفلا خرعد زقت تقولين كاب أملاخنا أملاخن بأملاخنا كورنا كلاي كاب حلمي سيد أنا حلمي تعمي تكمله سبات كموتوا أبو عدى حاو حرتي أزمات كموت يرئكم كده يخون لهم كت أمي كاب سرح كتب بارو كتشنقو كتب بأسو كقد يخون سبات كريهم كل لهم ملو ما عندي نزنقر تتقبلكم ما أكسس ركب نقول تسيكمكم زبلوا حنتقال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس ناي تلكم فريسو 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 أي ترى أدو في أبيهر زعبكم إذا حسب أبزيد الله أملي كلن أملاك كحلم كم زغل حلم خلك كم زغل فلت زيادة أقول لك حلم كبر بعتي بقص قدامي ملوم على تخت حسب زقب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ولو ما تحصوز وعلك كان اي اب ايو شاب نيم راه حلم وايو سيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتي كو يهودا حدا شمون تنچعتن يحلمنا ناول الرخوصو اما قرا شغا مات يوس حدا معرف اب كل اب زفتره 30 شعاتن جمرك املاك حلمي يلك ذا كل حلمي امين نون مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زي كونه كتفولط بطعم يقلل نا حدا نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوين تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر خونه نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومطو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغ يزبلي لومي صلوتكم زدونغ يلو يصلخو من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلخو مو شيطان اركبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك داني اسلست عصرت شي مساتو سيد رقم ساقد دنيقول شو عت شايت حو قاصلو نت زامنو متان كملسو لازم دوبل أتصل خيو كلا أي كلا أي إخزي أبي رأملا كم فقاد زخونة تقوله تتصلي سمع كم فقاد يتصل خيو شق برا سال ساي زيادة خل جن أنتو دوم جخم قال أملا كم فقاد أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نو يفكره نبره مدم قوي إزبل عنده دوم جكاسي يفكره كله مالتي هنات علي إوازي كون إخزي أبي رسي كم بعل ساميل كم دانك سأبي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيد راهيل سأل إيوازي كون إخزي أبي رسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبي أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دجوز سباتن كابخون كات ألوتكم دولدو أنكو عدونجيا سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بخلت مجدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدم ماي بمجدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحرغز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميقن فلتأتك الأملاخ زحزت ورحاوت نتحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسنا سلام كما يتنحكم كبرات تخطاتلت مدبنا متحقق دسك زارب كله او غبر حوارات 19
جست فقد عسرة في الله كأ فقد عسرة طريقهم كم زيلوا نخل التعمد قال أملاخ ندق أتسأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعب يا خديبي قدسان حيلت أنقلتي سقع زناوت مالتي قال أملاخ زأتو وانتو زرقحون أماني قال أملاخ زأتو وانتو زرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكخمز نكبر قولوا سي 14 إذن أباخاتكم تنقري دبدابي نابلودوك يا قدسكم كم زنباب قبروا أبلودوك يا زنبرتك أباخم كم تنباب قبروا إزولوا مقدسان سكخمز قبروا أبيتي كتكاتا تولو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجيخ أقاب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيب أبوستل حنشو ملكم آتيكم يست أبتحت تولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكت أو أوا بأقوغ أخمتصاكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمتصاكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تبارخ